اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صل علی سیدنا و مولانا صاحب العصر والزمان. ینتان مہمانان عزیز خدائے خدمت انک عرض سلام و ادب. السلام علیکم ورحمۃ اللہ. ماہ مبارک رمضانی رگیاتی رسی جغزیر دعا پہ انک یرنگ ننگی حضرت رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم فیقپس درخواست تجبی حاجت تجبی خدا کے نچالن چک دی مضامین نا مطالب کنی طرف لنگتنگا توجہ نا تذکر تانت. اولی کا خدا کے نچالد اللہم ارزقنی فیہ رحمت الایتام. خدایا دجق پہ انک یا دلزیں انک یتیم کو نکا ترحم بایت پی کھوئیں کا نظر بایت پی لطف بایت پی دی حالت پو و دی لس پی رزنگا روزی شزد بزر. چانم ماہ مبارک رمضان انک انچاو تمام وقت کنے انک و لیکن فیس سنگ ماہ مبارک رمضان انک یتیم نوازی بایت پو یتیمی کا ترحم بایت پی دی فکر پہ انک نتنگ دک پروشا انسک یتیم نوازی بایت پاو یتیمی مشکلات فلتک باین چاید ندون فلتک بایت پاو کمک نارخص بایت پاو دو یکی از دستورات مهم اسلامین. اسلام اس لیک سے ندی کے سفارش باسوں سے خدا تبارک و تعالی اس قرآن انکسل ملد فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ. یتیم لا آزار و اذیت متوں یتیمی کا ترحم بس و اگر چلکھن چگیوں نکتو کھو کھستونگال زخص متوں زرے. بعض روایات اس کا سلمولد تمام لغمون انگنا افضل البر لیک سے فضیلت ان میت پی لغمو یتیمی کا ترحم بایت پاو ان یتیم نوازی بایت پاو ان. پیغمبر مکرم اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم فی اقبس روایت چنک سلمولد یتیم نا نسب اللہ لیک سنا شفقت نا شتسکین میود پی اتیک نا چخص کھرنگ دک کل لیتیم کل اب الرحیم. و یقین دک دی دنیا پہ انگا لغمی سن چک تبت نکتو یتیم نوازی بایت پو کی لغمی سن چکیننگ دی مزرعی آخرت پہ انگ دی دنیا پہ انگا لغمی سن چک تب نکتو اس کی آخرت جاگا دی محصول پو دیرو بسے لن مچچائن چانا دی یتیم نوازی بایت پی دی بازر نسن پو تابنا آخرت لدی محصول پہ نتیجاو تھوب سمیت پا لشا منزرے. مولا امام صادق علیہ السلام فی اقپس کے سلمولد یتیم نوازی بارنگ اگر گا سوچی گیس یتیمی گوئی کا یتیم سو زبجو آتا مدکھان یا اما مدکھان یا خلاصہ آتا مدکھان لا دی یتیم پہ گوئی کا ترحم نیم بو شتسک نیم بو لگ پٹود نگتو کوئی لگ پرسیان اکتام سک ریالیوں سے نگتو گا ریال رے حساب قیامت جگ پینک نور چک خدا ارسان مزاد پس کھئی منگنا شزد بچہ انزرے. خلاصہ عزیزان کن یتیمی سنین سک پایت پاو سنین سترق پایت پاو سنین سترق شچا و گریا بایت پاو مو آیت پاو خدا نا خدا رسول نا اہل بیت نا فرشتاون اللہ تحمل ندی برداشت میں پہ انسو یتیمی سنین میں سک چکچا ین میں حساب پو خون خوشحال بایت پاو. روایت اس مولد اگر یتیم گریا بسے نکتو خوی سنین سک نکتو احتز لبکائہی عرش الرحمانی خدا ارسان مزاد پہ عرش لرزیوں سے در بچا چلو دی یتیم پہ گریا بچسپتوں سے. بنابرین نتانا ورنگ رسی قدرت حساب چھتی حساب سام سنگ نتانا دارائی ادنا مال ادنکتو اگر یتیم چگی مشکلات نہ سختی کو نکا تھن میں چاہیے نکا تو دیو تمام زمان کو نتا مطلوب و نتا سفارش شاسوں سے فیصل سنگ ماہ مبارک رمضان دی طرف لا سکیت توجہ دک پیت پاو. ماہ مبارک رمضان روزہ واجب بایت پہ حکمت کو نتا داویوں سے دے امیر انکان مالدار انکان خلاصہ کھوئے فرزدہ چک دارائی یتنگ
مال جاداد یوتان دون آتوسکن این میت فقیر فقران یتیم ندونی فکران یوما وکوئی فریاتی که تون میت پاو ولذا اللهم ارزقنی فیه رحمت الایتام خدایا دل زینو یتیم کنی که ترحم باید پاو یتیم نوازی باید پاو نا روزی شزده بس نیسی رسی که کسل مولد ین خدای کن درخواست بین و ادعام الطعامی نیسی رسی حاجت پو دل زینو طعام نزچس کرل باید پاو متی دا افطار زردن افطار تنگ باید پاو نا روزی شزده بس زره مؤمنین مؤمنات عزیز کن ماہ مبارک رمضان انک افطار تنگ باید پیکا لیکن عجیب متا سفارش سوست بعض روایات مطابق مولد کی افطار تنگ میود پو روزہ دار چگلا دو افضل من صیام روزہ دو چسب بسان دو افضلین وریلبا انزره روایات من فراوان یود کی ماہ مبارک رمضان رگن میں حساب افطار تنگ میود پو دی ثواب پچین غس اشارہ رکبت کسل مولد مغفرت لما مضى من ذنوبه اگر افطار تانگا تو حتی منگا چچک روزہ دار لا کوئی تمام ارگل بیت پی گناہ کن بخششین کان له عند اللہ دعوت مستجابہ کوئی منگنا خدا ارسامزات پیشتا استجابت کے تھن موید پی دعا چک خدا از مقرر بسیود حسکی قیام اللہ سرات کا کوئی گمبا پو ثابت قدم لشائین و کسل مولد گا روزہ دار چگلا اگر افطار تنگ نکتو حضرت اسماعیلی میگود کنیاں چچک فرزندان اسماعیلی شتیاں دو قید نا آزاد زندان فرز بن سوسیوتاں آزاد بس خدا علمینک آزاد باید پی ثواب پو شزد شچائین سدیر زربی دی شخص پوز عرض بید کہ مولا امام باقر علیہ السلام خدمت لکھتن ماہ مبارک رمضانی چھنچینو امام باقر فیق پس کسلمز لسودیر دی چھن کن تقفیو تگا چک چھنچگین زرباو عرض بس بلے ابن رسول اللہ ماہ مبارک رمضانی چھنین زربانا کسلمز کھرانگا حضرت اسماعیلی فرزند کنیانا بونیانوگنا فرچو نیو سے خدا علم انک آزاد باید پی قدرت یوتا کھرانگیانوگا زربانا کھوز عرض بس نا سکور بشتی چھ مولا نا قدرت مالی میں جودی حساب نا حضرت اسماعیل فرزند کنیانوگنا دو چوز ارزشمان ان موید پی دو نیو سے خدا علم آزاد باید پی نا کیوت میں جو امام اس کا سلم سرگو کھرانگیوا و آزاد بانیانوگا نجو دیا تر پی کہ ہونس حتی چچک عرض بس نا منگا چک سن خدا علم انکھوں سے آزاد بانگین چمت جو زربانا امام فیق پس کا سلمس آیا ماہ مبارک رمضان انک مسلمان مسلم و مؤمن منگا چگا افطار تنگما کھری منزل لکھوں سے کھوا افطار تنگما زچس تنگمانگیانوگا دکھوت پیوتا کھوز عرض بس بالے ابن رسول اللہ نا منگا چک بس منگا نی سنکھوں سے نا افطار تنگما نیانوگ جو زربانا امام باقر فیق پس کا سلمز نی منظور پدیاوین اگر مؤمن چگلا افطار تامین نکتو کھولا افطار تان چسپو مثل حضرت اسماعیلی بوچک زندان یدکھن قید یدکھن کھوں سے آزاد خدا علم انک فت تاغمونا چوکسین چانا منگر چو گتو افطار تان نکتو منگر چو خدا علم انکھوں سے آزاد باونا چوکسا چوکسین دی حساب خلاصا ماہ مبارک رمضان افطار غتا تغموید پو حتی ینچامد نا خورما چیچی کھورنگ پیغمبری فاق پلا سوال بس جو اچھا منگا چگلا افطار تا من ینچامد نا چی بار گوشا اندی ثواب کنی مینا کسلمز حتی خورما فجچک تا سے افطار تانا یا شربت چک چیک تھنگ مخوران تا سے افطار تانا کہ تو خدا اسی تیادی ثواب کن یود و کوئی فرز تھبچا انزر سمی رسی کا حاجت چک چالت کسلمز افشاء السلام خدایا دیجاق بیانو گا افشاء سلام یرز روزی بزر افشاء سلام یعنی سنگین تھت سنگین راحت نگمبو و بلند نا تھنمو بسے سلام باید پو مؤمن چک چکی کا خدای کنا سلامت نا ننمت سنمت چل باید پو دوان غتا علیک سنا
سفارش سوسیود دو خدای کنا چل بچاچت. امام باقر علیہ السلام فقبس کا سلم ولد روایت جنوک ان اللہ یحب افشاء السلام، خدای تبارک و تعالی افشاء سلام للیکن دوسیود. افشاء سلام دائن یعنی سنگ تھاتے مانا کھچی کی سلام علیکم سکتن من یمبو سلام بامی تجو سلامت پو چلتن و دی حالت پو دیو خدای کنا روزی بزر چل بچاچت. جبیری سی درخواست پو کی لیک سنگتان زندگیانو چھچائینن واقعاً روایات من منگوینو سفارش سونستان دوین و صحبت الکرامی، خدایا دل زینو دی جاگونیانو نا کرامت ان میود پی زنچن ان میود پی افراد کن نیم بو ہم نشین چھایت پاو دکچا چھایت پاو یرس روزی شزده بس. اہل کرامت، اہل کرامت یعنی سو ازرچین بندہ صالح خدای عبادت دکھن، علماء شزکن، رفیق خوب، اہل نماز کن، اہل جود و سخا کن، دیو چوس افراد کن کی غتن خدای یات یعنی کھرتن قیامت یات یعنی کھرتن غتن دینی طرف لکھوں اس دعوت تنگتن ادو چوس افراد کن نگم بو دکچا چھایت پو دو غتن نہ صرف ماہ مبارک رمضان یعنی ہر زمان یعنی ہر زمان یعنی گنگمی فرس حسین و فیس سنگ جوانان عزیز کنی فرس کہ آج کل دین امزاؤن یعنی رفیق بد نرسقپو افراد من منگمو تھکچا اینن و انسانی دنیا و آخرت انسانی ایمان کن گاہلن موید پی سبب چھچا اینن غتا لیک سن چھچا این دی حاجت پو چل با و دی حاجت پہ طرف توجہ دک با. خدایا کرام ان کھن زنچن ان کھن ادی بنداؤن ادی لقمو رفیق کن نڑے سنچن دکچا چھایت پاو روزی شزدے بزرے دی حاجت کن چلینا آخری کا وسیلہ پو خدای شتیا چی خورت بتاولی کا خدایا یری نعمت کن وسیلہ کھورے از یری کر دی حاجت کن چلت یا ملجأ العاملین لآرزو جکھن کنی پناہ گاہنا نجات تنگھنی اشپا. آخری غتنگا پناہ گاہ پو گا مشکلات چاں اننا گا سختی چاں اننا کہ تو فیسسان مؤمن فرس آخری پناہ گاہ پو فقط خدای تبارک و تعالی ان. خدایا باری الہا دی مضامین کن کہ رسول خدای فقط زیری کنا چل ستان وہاں چاہاں توجہ تاں دیونی کنا چاہاں توجہ چھایت پی نہ صرف ماہ مبارک رمضان بلکہ باقی جگہوں باقی زونوں چاہاں دیونی کا عمل چھایت پی و توجہ باید پی قسمت شزدے بس. خدایا مولا امام زمان فقی ظہور تعجیل شزدے بس. خدایا دنیا نا آخرت نسکین قرآن اہل بیت سائن زندگی بچہ چھایت پی چاہاں قسمت شزدے بس.